گئتدیلر. باخ، بیر قدم گلدی قاباغا، گؤردو، الله، نه قدر بالاجا اوشاق وار، هامیسی ییغیلیب زینبین خیمه‌سینه. گلیر قاباغا، تله ساری، یا علی مدد، 10 دنه جاوان ایسته‌ییرم، خیمه‌گاه کیمین دیزی اوسته اَیلشه، بو مسجدی باشیمیزا گؤتورک. 10 دنه، چوخ یوخ، 10 دنه جاوان، یا علی مدد. باخ، باخ، باخ. تلین اوسته عازم اولدو غیظ ایله رخسار عشق. احمد جان، نه جور گلیر؟ کیم گؤروب نقلین، دئدی تل اوسته شیرین در گلیر. یا کی قافی ترک ائدیب عنقای زیباپر گلیر. مرحبی اؤلدورمه‌یه یا فاتح خیبر گلیر. هئچ زاد دئمه‌ییب، هیبت عباسی گؤرجک، شمر بیلدی مطلبی، بیلدی بیر دونیایا وئرمز تار موی زینب. دئمه‌ییرسن. یا الله. قاچا-قاچا اوخویام دا، واخت اولایدی، بیر ساعات چکردیم. گؤرجه‌یین اول ابلهی. هئچ واخت اونلار منه محترم دئییللر. هئچ واخت. نئجه ائله یهود، اسرائیل منه محترم دئییل، پهلوی منه محترم دئییل، او زاماندان شیمدی او یزید منه محترم دئییل. گؤرجه‌یین اول ابلهی، پور غیور مرتضی، سسله‌دی ای پس